او بیا اللہ رب العزت پمونگ و تاسو باندې دا عظیم احسانو کو چی دینی الاسلام یو مبارک اکمل مبارک دین اللہ مونگ و تاسو لرا دومره مبارک دین دے دا چی پا تمام سابقہ و ادیانو کی دا ټولنا اللہ تا غورا او بہتر چی کم دے دا اللہ دا دینی الاسلام دی قرآن حکیم فرقان حمید کی اللہ رب العزت فرمائی چی دا دین چی نوم دا دی اسلام دے دا اللہ ستاسو دا پارا پخپلا چی کم دے غورا کڑے دے کہ سوک پدی دینی الاسلام مانی زندگی تیرہ کی آغا کامیاب دے او چاچی دا دینی الاسلام نا اٹھ کر زندگی تیرہ گلا او پدی چاہت پاندی تیرہ گلا چی دا دینی الاسلام نا علاوہ بزا بلے و لار اختیار کما او پاہغی باندی با اللہ مانا دا قیامت پروز باندی نجات را کی نو ای خیال استو محال استو جنوب زکا صاف صاف اللہ پا قرآن کریم کے اللہ فرمائی وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ چی سوک دا دینی الاسلام نا علاوہ پا بلا طریقہ بانی چی کم دے زندگی تیرولو غواری او دیوئی چی دا اللہ دا طرف امات نجات ملاوشی نو دا نجات نمیلاوی او نبا آغا لارا او آغا دین چی کم دے دتنا قبول کرشی کہ قبلی گی صرف او صرف دا اللہ دینی الاسلام بلدنا قبلی گی